چئي ٿو ته هڪ ڏينهن ستل هوندس ساميء ۾، هڪ ڏينهن ستل هوندس ساميء ۾ ۽ ملائڪ مون کي اچي جاڳائيندو. هڪ ڏينهن ستل هوندس ساميء ۾ ۽ ملائڪ مون کي اچي جاڳائيندو. چئي اڄ سنڌڙي تنهنجي آ آزاد ٿي، جنهن لاء روز هئين ٻاڏائيندو. هڪ ڏينهن ستل هوندس ساميء ۾ ۽ ملائڪ مون کي اچي جاڳائيندو. چئي سنڌڙي تنهنجي آ آزاد ٿي، جنهن لاء روز هئين ٻاڏائيندو. ۽ چاهه مان چمندس هٿ مان ان جا. چاهه مان چمندس هٿ مان ان جا. پڪ اٿم ڏاڍو سٺو هو ڀائيندو. ۽ منهنجو جوش خروش ڏسي هو. منهنجو جوش خروش ڏسي هو ساٿي منهنجو به مسڪرائيندو. پوء ڀٽ ڏي منهنجو ڌيان جو ويندو. پوء ڀٽ ڏي منهنجو ڌيان جو ويندو. جتي اياز ڀٽائيء سان گڏ ڳائيندو. ۽ مان به اتي پائيندس جهمريون. ۽ مان به اتي پائيندس جهمريون. بخاري به مون سان ساٿ نڀائيندو. ۽ ظلم جبر جا ڪوٽ جو ڪرندا. ظلم جبر جا ڪوٽ سڀ ڪرندا. نجم جي قبر تي به ڏيئو ٽمٽمائيندو. نجم جي قبر تي اڄ به لکيل آهي ته جڏهن سنڌ جي آزادي جو اعلان ٿئي ته هن قبر تي اچي هڪڙو ڏيئو ٻارجو ته ان خيال کي رکي ڪري ته ظلم جبر جا ڪوٽ سڀ ڪرندا ۽ نجم جي قبر تي به ڏيئو ٽمٽمائيندو. سيد جا سڀ ٿڪ لهندا ۽ آريسر. سيد جا سڀ ٿڪ لهندا ۽ آريسر جمن جا سڀ سڏ ورنائيندو. پنهنجا مارو ڌرتيء جا مالڪ ٿيندا. پنهنجا مارو ڌرتيء جا مالڪ ٿيندا ۽ سنڌ جو بدلجندو نئون آئيندو ۽ جاٿي ڪاٿي امن جو راڄ هوندو. جاٿي ڪاٿي امن جو راڄ هوندو، ڪو به ڪانئر سنڌ نه کپائيندو ۽ سنڌو به پنهنجو تار پيو وهندو. سنڌو به پنهنجو تار پيو وهندو، هاري خوشحالي جا فصل اڳائيندو ۽ ختم ٿيندا قبائلي تڪرار سڀئي. ختم ٿيندا قبائلي تڪرار سڀئي، هر ڪو پاڻ کي سنڌي سڏائيندو ۽ صوفين جو جهوڪ به جهومي اٿندو. صوفين جو جهوڪ به جهومي اٿندو، هر استاد شاهه جو رسالو پڙهائيندو ۽ غاصبن لاء ڪا راهه نه رهندي. غاصبن لاء ڪا راهه نه رهندي، هر دولهه هتي ٿڃ ملهائيندو ۽ قومن جي نئين تاريخ جو لکبي ۽ قومن جي نئين تاريخ جو لکبي ته سنڌ ترقي پسند ديس چوائيندو، انصاف جي هر جاء هوندي حڪمراني. انصاف جي هر جاء هوندي حڪمراني، ڪو ناحق هتي خون نه وهائيندو ۽ ترقيء جا نوان دڳ جو کلندا. ترقيء جا نوان دڳ جو کلندا، خدا جنت به اهڙي ٺاهيندو ۽ ان آس ۾ مان جي ويس مري. ان آس ۾ مان جي ويس مري، يقينن هي سپنو ساڀيان ڀائيندو ۽ آخر ۾ ته دنيا جي نقشي تي هڪ ڏينهن ضرور. دنيا جي نقشي تي هڪ ڏينهن ضرور پنهنجو ڳاڙهو جهنڊو لهرائيندو، پنهنجو ڳاڙهو جهنڊو لهرائيندو. توهان جي تمام گهڻي مهرباني ۽ هتي توهان کي مان رڊيارڊ ڪپلنگ جو هڪڙو مشهور نظم آهي عشق، ان جو ترجمو ڪيو ويو هو استاد رسول بخش پليجي. مان به پنهنجي طرفان ڪوشش ڪئي آهي ته عشق جو توهان کي سنڌيء ۾ ترجمو ٻڌايون. رڊيارڊ ڪپلنگ چئي ٿو ته جيڪڏهن تون پنهنجو ڳاٽ اوچو رکي سگهين، جيڪڏهن تون پنهنجو ڳاٽ اوچو رکي سگهين ۽ جڏهن تنهنجا مخالف پنهنجا سر نوائين ۽ تو تي الزام لڳائين، جيڪڏهن تون پاڻ تي ڀروسو رکي سگهين، جڏهن سڀ ماڻهو تو تي شڪ جا تير اڇلائين، پر انهن جا شبهات، پر انهن جا شبهات به تو ۾ جيوت جلائين ۽ جڏهن تون انتظار ڪري سگهين ۽ تنهنجو انتظار به توکي ٿڪائي نه سگهي ۽ جڏهن ماڻهو تو تي تهمتون لڳائين ۽ ڪوڙ به توکي جهڪائي نه سگهي يا جڏهن توسان ڪير نفرت جو اظهار ڪري ته تنهنجي دل ان جي نفرت ۾ نه ڳري. ته جڏهن توسان ڪير نفرت ڪري ته تنهنجي دل ان جي نفرت ۾ نه ڳري، نه ئي تون ڪو ڏيکاء ۽ وڏائي ڏيکارين، نه ئي چالاڪين ۽ ڏيکاء سان پاڻ کي خوار ڪرين. جيڪڏهن تون خواب ڏسي سگهين، پر انهن خوابن جي غلامي نه ڪرين، جيڪڏهن تون سوچي سگهين ۽ بغير عمل ان سوچن جي سلامي نه ڪرين، جيڪڏهن تون فتح ۽ شڪست سان ملي سگهين. جيڪڏهن تون فتح ۽ شڪست سان ملي سگهين ۽ ٻنهي کي هڪجهڙائي سان ڳلي لڳي سگهين، جيڪڏهن توکي سچ بڻڻ جي همت ۽ شڪتي هجي ۽ جاهلن ۽ ٺوڳين جي چالاڪين کان مڪتي هجي، يا غور ڪر. ۽ ڏس ته دنيا ڪيئن توتي ۽ غور ڪر ۽ ڏس ته دنيا ڪيئن توتي چوڌاري توکي نوڙي ٿي ۽ همت ڪري نئين سر پاڻ جوڙي ڏس ته دنيا ڪيئن توکي ولوڙي ٿي جيڪڏهن تون پنهنجي ڪاميابين جو هڪ کوڙ بڻائين. جيڪڏهن تون پنهنجي ڪاميابين جو هڪ کوڙ بڻائين ۽ قسمت جي هڪ ئي ڌڪ سان سارو جوڙ وڃائين ۽ سڀ وڃائي وري نئين سر شروعات ڪرين ۽ ان تي به ڪو ڪروڌ نه ئي نراسائي جي بات ڪرين، جيڪڏهن تون پنهنجي دل، دماغ ۽ حواسن کي تازو رکي سگهين ۽ انهن کي وڃائڻ کان پوء به پاڻ کي توانو رکي سگهين، سواء ان مضبوط ارادي جي جو تنهنجو مددگار هجي، جو توکي همت ڏياري ۽ تو وٽ بار بار هجي. جيڪڏهن تون ميڙ ۾ به بيهي پنهنجي نيڪي برقرار رکي سگهين ۽ بادشاهن سان گڏ هلي به پنهنجي عوامي پڻ جي سار رکي سگهين، جيڪڏهن تنهنجا سڀ دشمن ۽ پيارا سنگتي توکي ڇيهو اتساهي سگهن، جيڪڏهن سڀ ماڻهو به گڏجي توکي هرگز نه ستائي سگهن، جيڪڏهن تون منٽ جي 60 سيڪنڊن ۾ به شان سان جي سگهين. جيڪڏهن تون منٽ جي 60 سيڪنڊن ۾ به شان سان جي سگهين ته پوء سڄي ڌرتي تنهنجي آهي ۽ تون ان جي امرتا ٿو پي سگهين ۽ پوء تون ئي اصل معنيٰ ۾ مهان ٿيندين ۽ پوء ئي تون اصل معنيٰ ۾ مهان ٿيندين ۽ منهنجا ٻچڙا پوء ئي تون حقيقي انسان ٿيندين ۽ پوء منهنجا ٻچڙا پوء ئي تون حقيقي انسان ٿيندين. توهان جو تمام گهڻو مهرباني.